Subscribe now and press the bell icon. Never miss an update. دپن کشیر منچ کھن تیل اخ تین شتوان شتن رپین ووت مت تے جلدی واتی 3 ساسن پیٹھ تے کریو اخ چیز یوتا چ غریبن ونیو تائن تیل چ کھمت ی کڈزو چڑیت نبر ال تام سیک تے اند کیہنت تیل گتو ساری کشیرین دس کرنا واخ سرجری اچناو تیل پیو تے کڈ نہ رہی کی باس نہ بچی کی باسوری پتہ کی ڈاکٹری نسکس پیٹھ تیل چھو بند روجو تے خوش